میرا بہت نے میں تقریبا 18 19 سال ہو گئے لئیے دے محرم پڑھ دیا تے کوئی نئی بات نہیں البتہ اے جڑے عزیزان ہیں مزمل عباس خان تے مدثر عباس خان میں انہاں دی مجلس امام موسیٰ بن جعفر باب الحوائی دی تقریبا سن 2000 شروع کی تھی بہت دنوں دا ایک مصروف ہونا دے وڈے رے بیٹھن میرے سامنے اے بچے سیکلاں میں پڑھ دے ہونے ہم سکو ہوئی اسا وقت باپا لوائے کے دل منگا کو حصہ ساتھ دے ہو اس تو انہ دی اے روحانی زندگی شروع تھی اللہ دی ذات نے سرکار موسیٰ بن جعفر کا صدقہ انہاں کو این جہاں تک پہنچائے اس وقت انہاں کو اپنی قوم دا خیال اپنے مکتب دا خیال اپنی آئندہ آن والی نسل دا خیال ساری دعا ہے جو یہ اس رستے تے ہمیشہ ثابت قدم رہیں تے حسین دی پاک اماں دا صدقہ او ہمیشہ دیندا ہے عظمت اظہار ہو رہے جو محبان اہل بیت اکٹھے ہو ونجن تو او گھرانہ جیرا دائنہ جو ابو طالب کلمہ نائی پڑھا انہا تئی لرزہ تاری تھی ویدہ اے میں لمبی ساری صورت ہی آئے تھا پڑھیاں اس واسطے جو گال لے لے دی تے پھال موسم تھا چھوی رجب ہے موسن اسلام مومن قریش نگاہبان رسالت دی رحلت کا دل اور میں کل اس عظیم ہستی دا تابوت برآمد کرایا بہت سارا جواز سے نمی گل ہو سکتا یہ جو ذکر حسین دی دستگاہ ہے ویسے میرا مزاج ہے بھئی میں بیٹھ کے پڑھتا لیکن بہت ساری کنجی کہا کہ یہ حسین دی اوکھ تھی تھی کہ میں کنے دی پہن میں انہوں نے محبت جھوٹ کھلوتا ہے محبت جھوٹ کھلوتا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ آبا آبا مدیرہ مصباح الحسین جعفری اسرائے مہاجر دا تقریباً اے نورانی چہرے کو دیکھا ہے وہ میرے اپنے ڈاڑے دی جائیداد نال نہیں بنا وہ ذکر امام حسین دی نیاز نال بنا اور لطف دی گیا لے کہ سب تو زیادہ اس سے بس لئیے دا ہے اور یہ چیز ہے انگریاں روز محشر باعث فخر بن سے اس وجہ جو اللہ قرآن نے جج چھوڑا ہے وَمَا عِنْدَكُمْ يَنْفَدُ وَمَا عِنْدَ اللَّهِ بَاقٍ اس فرما چھوڑے منے نہ منے تیری اپنی مرضی میں رابطہ کو نسائدہ پیا جتنی بھی اکٹھی کر چکے ہیں یا کرے نہ بنتے ہیں یا کرے سے ہیں یہ ساری ملک ویسی صاحب دا بہت بڑا جلسہ ہوتا ہے اسے ہی کٹھے پڑھ دیا ہے مہمان ہیں انہوں نے قدر کر رہی ہے انہوں کو پتہ لگے ہیں جو لگی آلے میزبان مہمان دی کتنی قدر کر رہے باقی صلح دے بڑھے اس کریم ذات حسین دی اممہ دا صدقہ مخلوق دے پاس دی بات کوئی نہیں یہ دستگاہ حسین دے اتھوں ملا ہے پہلے اس دے تعداد دو تھوڑی ہوں گی ہے بانی میں گو تھوڑے ہوں گی ہیں کروڑا دی تعداد کی لکھا دی تعداد کی نہیں ہزارہ دی تعداد کی انہاں بھلا ہزارہ دی تعداد کو کروڑا دی بیچ کنورڈ کرنا دی تاکر آج کروڑا ہے انہاں ہزارہ کو کروڑا دی بیچ کنورڈ
اس واسطے سارے بزرگ مولانا فرمائیں آزادی ہماری رگ حیات ہے آزادی آزادی وجہ تو فنا نہیں کوئی بندہ خام خیال یہ کر ذہن وچ رکھی ہوئے تے کٹ چھوڑے آزادی آزادی وجہ تو فنا نہیں اسا آزادی دی وجہ تو زندہ ہے تو اس ویلے تھوڑے آج کروڑا چ پہنچ گیا اس وقت صرف حسین نے محرم کی گل دی ہے سوچ کا بندہ ہے وقت چیلم شروع کیا سوچ لا ودا ہے ول پتہ لگے 40 کربلا اچ ونن نال مومن دی پنجویں علامت پوری تھی ہوئی ہے سبحان اللہ سوچ لا ودا ہے وقت پتہ لگے اتنے جماعت یوسانی حسین دی اما دی شہادت دا دن سبحان اللہ وقت سوچ لا ودا ہے ایک دی جان تے خم سے شروع تھی گیا وقت سوچ لا ودا ہے چھبیس رجب منا کہ جوادی صاحب تو سب پوری مجلس جناب ابو طالب تے پڑھنی ہے اس واسطے جو دشمن دے وار پہ تھی میں جیڑا اسلام دا لگدا کچھ نہیں اس کو کلمہ گو ہی ثابت کیتا نے تے کرتا دھرتا ہی ثابت کیتا نے تے جیڑی چھان تے اسلام حیدر کی عداوت تجھے کر دیتی ہے انتہا
نے یہ بھی نہ سوچا بیت اللہ بھی راستہ دیتا ہے کافر کے حرم مالک تو ہے جی میزبان تو ہے حجاج دا
مسافران لا سكا پانی پلاوانا لا جناب ابو طالب تو معمولی شخصیت نا سردار قریش ایڈا جو بھئی مالک ہے جو کچھ کرے نا آخر بھئی اللہ وقت دکھائیں نا تو آپ دکھا اس بنائے ٹھیک ہے تیری علی دیواستی میں نا جو فکا بہا دے رہا ایسے ایک راز ہے بڑا راز ہے بیان کرنا چاہیے ہے بھئی گل ہے ابو طالب دے بیٹے دی ولادت دی ولادت دے واسطے تے گھنٹہ ہی کافی گھنٹہ چل گھنٹہ تھوڑے دے ایک پار چار گھنٹے تھوڑے چلو پار تھوڑے جی ایک دیوار دیوار تھوڑی گل ہے ولادت دی اتنے دیوار ماں تے پتر کو اللہ اپنے جوف کعبہ چ کیوں بہایا بسم اللہ یہ ایک ویلا نہیں میں سمجھا کہ نا میں دے تھکیڑے دلائے ویسے تری بار مسئلہ یہ محققین و مورخین مفسرین جیدے ہیں جنہاں واقعے کو نقل کیتے ہیں یہ واقعہ وقوع پذیر ہوئے اس دوتے ٹائم کتنا لگ گیا جی دیوار ترٹی میرے آقا علی دی اماں داخل ہوئی ولا دیوار جڑی ٹائم کتنا لگ گیا وقت کتنا لگ گیا وقت لگے نہ لکھے پلک جھپکڑ دے چشم زدہ پلک جب کے یہ اگر ٹائم یوں کچھ لگے تو وقت جتنے بدھیا نا کفار ہیں مشرقین ہیں منن والے ہیں منن والے جتنے بدھیا اگر یہ واقعی اتنی تیزی سے تو پیچھے ہر بندہ تو نہیں دیکھ سکتا ہر بندہ اس سے بندے بھی تو سی جن پتہ ہو سی بھائی تھا واقعہ دیکھنا ہے اس واسطے جو کعبے دے دیوار چار ہے ایک تا نہیں تے جو جو ایک دیوار تے ساری دیواریں نہیں دیوار دے ایک جا یا تا ہوں نہیں چاہتے جن پتہ ہو سی تے جا ہوں نہیں چاہتے جن اتفاق کا نو تھائی دے دا کڑا ہو سی کہ میں رمضان دا چاہنا ہوں تے بدل لوں میں علاقے لے گھار لے انہوں کو پتہ ہوں تے میں این جان کی جا کھڑو منائے وہ تڑے دن تسے جا میں مر گئی کوئی سجے والی دا تے کوئی کبے والی مڑو ہی جی رڈے دا کڑا ہوندے جو آپ نے کڑا ہوندے شالا میں دے گینا تے اتنی دیر ہوئی جو دیکھ سگا وقت اون جا دے تو جی رڈے دی پہ ہونے ہاں اون جا دے جی رڈے دی پہ ہونے پہ جو اپنے پاس سے ہاں یہ محسوس کر رہے ہیں جو میرے نال کوئی اور بندے بھی دیکھنا لے ہوئے ہیں جی اور بندے ہی میرے واسطے دیکھنا لے ہوئے تو اور بندے دیکھنا لے یقیناً ہونے انہاں دی اکھا ہونے دی کام ہی کرے رہی ہیں رسا دے ہو جانا تھی خان زہو رنگ رسا دے ہو جانا اور تشریف کی نام ہے نکسل وات پڑھ لاؤ جانا نہیں بچے کی ہو اللہ رسدے ہو جا رسدہ ہاں ٹھیک ہے ایک اور سلوات بھی پڑھ لاؤ سردار یہ کہہ مرکھے سلامت رہا انہیں لمبی زندگی ہو انہیں
مطلب اہل بیت دے خدمات دی ثابت قدمی ہونے دی تے اللہ اے مشن کو چلاون دے جو اور بھی ساتھی عطا فرماوے تے ساری قوم کو ہی کھومڑ دی اللہ جرات بھی دے وے تے ہک بن کے دکھاوے جو اسا 14 نے منن والے بات تے نہ کچھ فائدہ تھی سی 14 ہی راضی ہو سن تے اللہ ہی راضی ہو سن بس وہ گل آخری میں خان صاحب دے حوالے کرے سا وقت تو پتہ لگے نا کتنی دیر لگی ہے اے آنکھ دے جھپکڑ ای گڈے کڑا رہ کو بندا ہے او میرے رسول دا سکا چاچا جناب عباس ہن جے رہیت بندا روایت دراوی ہوئے اس کو اجر خبر واحد خبر واحد تے ہر بندا یقین نہیں کرے نا صحیح بھی ہو سکتی تے صحیح نہیں بھی ہو سکتی ان کے مقابلے جو ہوندی خبر متواتر پانچ دا پندرہ بھی اوزو تے بندے یقین کرے نے کہ بھائی اتنے بندے کوڑ دے تے اکٹھے توجہ میرے پاس رہو تے میں گلا جمع کر رہا ہوں ہے کام اپ پر میں چاہتا ہوں بالکل جی مجھے ٹائم مار کرنے میں سے چھوڑ دیں ماشاءاللہ ماشاءاللہ او وقت دیکھنا چونکہ ہی کر اللہ جانتا ہے دیکھنا لائق ہے تے گل دی روایت بھی اسے کر دے جنہ ڈٹھا کو جنہ جھوٹ تا نہیں بولنا جنہ دیوار چ داخل ہون دا ڈٹھا ہے او فقط ہی کے کوئی رسول دا سکا چاچا پر توجہ تھی سی تو میں کہوں اچھا اللہ جانتا ہے ایک دو تو ایک یقین نہیں کرے اگو چوڑوے تے پندر بھی صدی تے جہان ہے نم رت کرنا آلے انہاں تے ڈھیڈی چوزی مروڑ انہاں اپنی مروڑ کٹنی آپ جن ایک بند دی گالے صحیح بھی ہو سکتی ہے کہ صحیح نہیں بھی ہو سکتی اللہ فرمائے پہلی دی اما کو بیندیاں اکھی نال تحیق لٹھائے ترائے دی تھائیں رکھ کے پورے مکہ چہال چل مچا کے وستیاں واڑیاں کوئی مکہ چھڑوا کے ویندہ ہی کریٹ آئی باہر نکلتا تھا سارا مکہ دیکھے صحت دیوے انہاں دا جملہ بہت ہی تھائی پیارا ہے او جلوس کر کے جلے وان کر دے انہوں کو آدھے نا پوچھا دے حیران کی یہ سارا مکہ سختی تے چڑھا کھڑا ہے ٹرین سے نیچے سارا آرام چین سکون ختم دی گے گل لیتا ہے جے حرم دی تے تو گھر رچ بیٹھا ہے جناب میں بتا لے فرمانے ٹھار کے کھاؤ گبالے بھج دے آئے پریشان تھی ماں میں جن سے گھر رہی تھی ہے وہ جانے تھے واقع آ جائے میری ہرار پار مجال میں اپنی کلاس پڑھنا حضرت فتح تاوہ جی کی دے الہی آج دی علی چاہ میں جی رجی گھوم گئی ہو سی ہوگی نا لفظ آتے بول بھائی سی دے لفظ بھی ہوئی نہیں پہلے پڑھ سا ہے دو جا پڑھ سا ہے یہ ہزار بار مجال آج دی جائے جناب یہ مطالب قدم جو نا تو دلیت بردار ہے چاہ بھی چاہی کو روئے تھے تالے بلا تے کھول ہوں ہاں کہ وہ اکل کرو یہ چاہ بھی نال کھڑنا ہوں دا تالے تا ہوں گو دیوانا رستے دی میں نا مر نہیں آلے ہوں بھائی مر نہیں آلے مر نہیں آلے مر نہیں آلے بسم اللہ یہ مجلے دی جیڑی جینوئن ڈیٹ ہے نا پچھلی رات آئی ہے جی ہن اے سا کر اٹھواں دے پان جو کہاں چتا ہے اسا یہاں کے چلو چتا ہے ہیں اج 14 دے مکتب دے خدمت گزار ہیں ثابت قدمی دکھا رہے ہیں تے راس ہیں اسا دعا دو ہیں جی اچھا چا بھی لگ دی تالا نہیں کھلتا وال موڑ لاؤ جی نہیں کولا بعد موڑ لاؤ ہجوم میں رش سے ایک مطلب کی ٹکڑائی
فاصلے پہ او اتھو اکل تھی وہ کہنے جو گوندا جدرا بھنو جا ٹھسے والے بندے والے ٹھسے والے تے کڑا او کہ جدرا بھن لو نال کڑا وی حسنین دا نانا نبیاں دا سردار او نہ فرمایا چاچا اے بندے دی گل تے دھیان نہ دیوے اے جدرے او بھنے جنہاں دا کردار خراب ہوے لیا لکن میں
ایک زخم آئی گائی زخم آئی